ݙیندے ہن۔ میں ہر ہک جاہ تے سر وارین ہن جے جتنے شر سنگتی دے۔ میں ہر ہک جاہ تے سر وارین ہن جے جتنے شر سنگتی دے، او سکدا ہے اڄ مارݨ لو، میکوں کھاندن ہݨ ݙر سنگتی دے۔ او وی اکثر آہدے سنگتیں وچ، میں کیتن گھر بر سنگتی دے۔ افنان میں پیت کوں ٹورݨ لو، ونڄ پیر نپین ہر سنگتی دے۔ مہربانی۔ افنان میں پیت کوں ٹورݨ لو، ونڄ پیر نپین ہر سنگتی دے۔ تیݙی ونڄݨ دی خت خت ہئی پہلے، من مرکدا ہا اے حالت ہئی۔ تیݙے ونڄݨ دی خت خت ہئی پہلے، من مرکدا ہا اے حالت ہئی۔ ہک پھاہ بے پھاہ دے کنے وچ کجھ کرکدا ہا اے حالت ہئی۔ جذبات جلاد دے خوف کنوں بت لرکدا ہا اے حالت ہئی۔ افنان تیکوں اڄ ݙیکھ کرائیں ہاں ہرکدا ہا اے حالت ہئی۔ مہربانی۔ افنان تیکوں اڄ ݙیکھ کرائیں ہاں ہرکدا ہا اے حالت ہئی۔ ارے بھئی، جیرھے شخص دا ایݙا ہاں ہووے، جیرھا درد کوں شام سویر ٹکائے۔ جیرھے شخص دا ایݙا ہاں ہووے، جیرھا درد کوں شام سویر ٹکائے، نہ ٻاک بھرݨ دا ݙا آویس، ٻاہوے چپ کر ہنجوں کیر ٹکائے۔ نہ ٻاک بھرݨ دا ݙا آویس، ٻاہوے چپ کر ہنجوں کیر ٹکائے۔ جیرھاں اڄڑیاں جھوکاں ݙیکھ سڳے، ہووے ݙکھ بھوڳݨ دا شیر ٹکائے۔ جیکوں جان دے جوفے نہ ہوون، اوہو عشق دے راہ تے پیر۔